بيان إلى الرأي العام في 12 من آذار يمر علينا الذكرى 17 لانتفاضة 12 آذار 2004 وبتسهيل القوى الأمنية لهدف ضرب المكونات بعضها ببعض وخلق الفتن بين المكونات وكسر إرادة الشعب الكردي وإطلاق الرصاص الحي على المنتفضين الكرد الأعزل. ما أدرك الشعب لطلب الحرية وتكاتف الأحرار اندلعت شرارة الثورة ضد السلطات السلطوية والقمعية. أحوال الشهداء. بداية ننحني احتراما وإجلالا أمام عظمة الشهداء، ونحيي الجمع الكرام الذي شاركنا في تذكار شهداء 12 آذار، وفي حضرتهم وقداستهم نستذكر كافة شهداء الحرية. هروها اجدهي آداري داگرکریک و سر عفرینه هاتیجی و حفتیا قهرمانیجی اتکسایتا شهید هشت آدار دا ام همه شهیدن تفگار آزادی ام بیر دینین و ام بیجین بصایا خوینا شهید ما و ام گهانا وی آسته. سازیا مالباتی شهیدا سازیا هری برومت ام خیر هاتناوا دکن وکا ایرو سهو سه شهیده ما ایرو کتن بانینا و 12 آدار ام جمیع شهید کرد و کردستان ایگوت خطا آزادیه دا شهید کتنا ام ایرو بیرتینن و ام بجنا خل بر طوينن. نافي مجلس بيدي ام حمي هوالي حاضر بخيرات نواتكن. سريده الشخص شهيده مي شهيده 12 آذار ام حمي شهيده تفكر آزادي بيرتينن.